اوہ ہے مہندی لگی تھارے ہاتھاں میں، کجرا سجا تھاری آنکھیاں میں، تھارا ایسا سوہنا روپ مہارے من میں بساؤ پیا۔ واہ، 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 واہ۔ کیہڑے کیہڑے ملکاں دے وچ ونجن دا ایں ٹائم تک موقع ملا تہاکوں؟ ساؤتھ افریقہ وی گئے ہیں، انڈیا وی گئے ہیں، دبئی اچ، ایران، عراق وی ساکوں سرکار دی مہربانی تھئی ہے۔ اساں کربلا وی گئے ہیں، بغداد شریف وی گئے ہیں، نجف شریف گئے ہیں، الحمدللہ۔ کہ قوالی دے نال نال ایہہ بہت اچھا قصیدہ خوان وی ہن، بہت اچھے نعت خوان وی ہن۔ میری نس نس بولے علی علی، ہے علی کی شہرت گلی گلی، میرے دل میں ہر دم خدا خدا، میرے سر میں سودا رسول کا، میرے ہونٹوں پر ہے علی علی، میری نس نس بولے علی علی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ، اور محلہ قیصر آباد چوک کمہاراں دے تے حضرت خواجہ یوسف سرکار المعروف منے میاں سرکار دے عرس مبارک تے اساں موجود ہیں۔ ساڈے نال ملتان دے بڑے خوبصورت قوال، جنہاں نے پوری دنیا دے اندر اپنی قوالی دے نال لوگاں کوں محظوظ کیتا۔ اور یقیناً اگر اساں ملتان دی قوالی دی گال کرینے تاں ایں ٹائم ملتان دی قوالی دے وچ بہت بڑا نام ہے، بہت بڑا گروپ ہے، اور ایں ٹائم ساڈے نال موجود ہن اور انہاں نال گفتگو کریسوں کہ اگر اساں منے میاں سرکار دی گل کرینے تاں کتنے عرصے توں اتھاں آندے پئے ہن اور قوالی دے نال جیہڑی انہاں دی نسبت ہے، قوالی دے نال جیہڑی انہاں دی جڑت ہے، کتنے عرصے توں ہے، کڈن توں ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب توں پہلے دسیسو جی، تہاڈا ناں کیا ہے؟ ندیم قیوم دے ناں توں اساں مشہور ہیں سئیں، قوال، ندیم قیوم قوال۔ میرا ناں عبدالقیوم ہے۔ عبدالقیوم صاحب، ماشاءاللہ۔ اچھا، ایہہ دسیسو، اساں منے میاں سرکار دے روضے تے ایں ٹائم موجود ہیں۔ اگر اساں قوالی دی گال کرینے تے قوالی دے نال تہاڈی جڑت کڈن توں ہے اور کیہڑے تہاڈے بزرگ ہن یا کیہڑے شخص نے قوالی دا آغاز کیتا؟ جی، الحمدللہ، ساڈا قوالی نال تعلق ہے ستویں پشت دا۔ میرے بزرگ ہن، مدنی ناں ہی انہاں دا، انڈیا توں ساڈے کول اوہ بزرگ ساڈے قوالی کریندے ہن۔ انہاں توں بعد میرے پردادا، ول انہاں دے بال، اگوں کریندے کریندے ہن ساڈی ستویں پشت تے اساں کریندے پئے قوالی۔ قیوم بھائی، اگر اساں گال کرینے منے میاں سرکار دے روضے دی، تاں اتھاں تساں مطلب کتنے عرصے توں آندے پئے وے؟ کیا اتھاں قوالی توں علاوہ وی دربار دے نال تہاڈی کوئی نسبت ہے؟ جی جی، الحمدللہ، میرے دادا جی ہن نا جیہڑے، رحیم بخش انہاں دا ناں ہی، اوہ حضرت خواجہ حسن سرکار توں اتھاں دستار بند قوال ہن۔ انہاں دا ناں ہی رحیم بخش، بہسوڑی شریف توں ساکوں دستار آئی اتھاں۔ اوں توں بعد ول میرے والد صاحب اتھاں آئن منے میاں سرکار دے کول۔ میرے چاچا جی مرید ہن اتھوں، میرے وڈے بھرا جیہڑا ندیم ہے، اوہ اتھوں مرید ہن۔ ساڈی نسبت ہے انڈیا توں، ساڈی نسبت ہے۔ جی ناظرین، انہاں دا آکھنا ایہو کجھ ہے کہ اساں جدی پشتی ایں دربار عالیہ دے قوال ہیں۔ ساڈے نال اک بڑا خوبصورت جیہا چہرہ خاموش خاموش کھڑا ہے۔ اساں ذرا انہاں کوں الواؤں، انہاں دے نال گال کروں، انہاں دے کولوں جانوں، انہاں نال اساں گفتگو کریسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے سئیں تہاڈا؟ سئیں، محمد وسیم۔ محمد وسیم صاحب، ایہہ دسیسو کہ پاکستان توں علاوہ کتنے ملکاں دے وچ تہاکوں قوالی کرن دا شرف حاصل ہے؟ الحمدللہ، تقریباً اساں کوشش کیتی ہے کراچی، سیالکوٹ، فیصل آباد تے ملک توں باہر انشاءاللہ زیارتاں تے ہی گئے ہیں۔ سعودی عرب تیکر سرکاراں نے اپنا روضہ ہی دکھائے ساکوں تے بڑی سرکاراں دا کرم ہے ساڈے اتے، دوستاں بھراواں دی دعا ہن ساڈے تے نال۔ اچھا، ایہہ دسیسو کہ کیہڑا ایسا کلام جیہڑا تہاڈا فیمس تھیا، جیہڑا کم سے کم پاکستان دے وچ لوگاں نے سنا ہو؟ ایہہ بڑا مشہور و معروف کلام ہے جی، وہ ہے ہریانہ زبان میں۔ کوئی مسئلہ نہیں، خیر ہے۔ ساڈے چینل کوں، جھوک ٹی وی کوں الحمدللہ پاکستان دی ہر زبان دے لوگ سندے وی ہن۔ اساں وی ذرا سنوں بھئی اوہ کیہڑا کلام ہے۔ وہ ہے، مہندی لگی تھارے ہاتھاں میں، کجرا سجا تھاری آنکھیاں میں، تھارا ایسا سوہنا روپ مہارے من میں بساؤ پیا۔ واہ، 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 واہ۔ قیوم صاحب، ماشاءاللہ، کیونکہ تساں پچھوں سبق کھڑے ڈیندے ہوئے، میں ول تہاڈے والے پاسے آ گیا۔ اچھا، ایہہ دسیسو، پاکستان توں علاوہ کیہڑے کیہڑے ملکاں دے وچ ونجن دا ایں ٹائم تک موقع ملا تہاکوں؟ جی، الحمدللہ، ساؤتھ افریقہ وی گئے ہیں تے انڈیا وی گئے ہیں، الحمدللہ۔ دبئی اچ ساڈے پیر بھائی ہن، انہاں دے کول ہی اساں پرفارم۔ ہن یعنی اگلا جیہڑا ٹارگٹ ہے، اوہدا مطلب یورپ دا ہے۔ انشاءاللہ، انہاں بزرگاں دی نسبت دے حوالے نال انشاءاللہ ویسوں ضرور، جے قسمت گھن گئی سرکار دا صدقہ۔ اوویں اساں ایران، عراق وی ساکوں سرکار دی مہربانی تھئی ہے، ساکوں زیارتاں دا شرف ملے۔ اساں کربلا وی گئے ہیں، بغداد شریف وی گئے ہیں، نجف شریف گئے ہیں، الحمدللہ۔ ایہہ اچھا، قیوم بھائی، ماشاءاللہ، اک تہاڈا قصیدہ بڑا فیمس ہویا کجھ عرصہ پہلے۔ ذرا میں چاہساں کہ کیونکہ لوگاں کوں اساں ایہہ وی ڈسوں کہ قوالی دے نال نال ایہہ بہت اچھا قصیدہ خوان وی ہن، بہت اچھے نعت خوان وی ہن، اور اوندے نال نال ہر رنگ دے وچ ڈھنگے ہوئے ہن۔ یعنی گلوکاری دا اگر کوئی پروگرام ہووے تاں ساکوں اتھاں نظر آندے ہن، نعت خوانی دا پروگرام ہووے، قوالی دا پروگرام ہووے۔ تہاڈا جیہڑا قصیدہ آیا، اوندا مطلب کیہڑا بول آہی، کیہڑا قصیدہ آہی؟ اوہ ہے جی، میری نس نس بولے علی علی، ہے علی کی شہرت گلی گلی، میرے دل میں ہر دم خدا خدا، میرے سر میں سودا رسول کا، میرے ہونٹوں پر ہے علی علی، میری نس نس بولے علی علی۔ میری نس نس بولے علی علی۔ ناظرین، ایہہ ہن ساڈے نال ملتان دے بڑے خوبصورت قوال اور ماشاءاللہ ایہہ پورے برادر ہن۔ انہاں دا اپنا ہک سیٹ ہے، انہاں دی اپنا مطلب فیملی دا پورا ہک سیٹ ہے پیا۔ یعنی قوالی دے واسطے انہاں کوں باہر دے بندے کہیں دی ضرورت کائنی ہوندی۔ انہاں نے جیہڑا ساکوں قصیدے دا ہک بول سنایا، میں اپنے پروگرام دا اینڈ we حضرت امیر المومنین دی ایں رباعی تے کریساں کہ علی علی ہے، علی ولی ہے، علی علی ہے، علی ولی ہے، علی دے صدقے کل کائنات کوں بخت لگدا ہے۔ تیری سمجھ وچ حسین کوئی نہیں، علی کوں سمجھن تے وقت لگدا ہے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپنے میزبان رضوان حسین کوں ڈیسو اجازت۔ ملاقات اگلے پروگرام تک، اگر اللہ نے زندگی دتی، تہاڈی میری ملاقات تھیسی۔ اللہ حافظ، اللہ نگہبان۔